فانتازىيەلىك فىلىملەرنى كۆرگەن ۋاقىتتا، بىز دائىم ئۇچار كېمىنىڭ ۋاقىت توننېلىغا كىرگەنلىكىنى، ئاندىن يەنە باشقا پلانېتىلارنى كېسىپ ئۆتكەنلىكىدەك كۆرۈنۈشلەرنى كۆرەلەيمىز. ئۇنداقتا بۇ خىل ئەھۋال زادى مەۋجۇتمۇ؟ ئەمەلىيەتتە كىنولاردىكى ۋاقىت ۋە بوشلۇقنى كېسىپ ئۆتۈش دەل قۇرت ئۆڭكۈرىنى كۆرسىتىدۇ. ئۇنداقتا قۇرت ئۆڭكۈرى زادى نېمە؟ 1961-يىلى ئاۋسترىيە فىزىكا ئالىمى لۇدۋىگ فېلم تۇنجى قېتىم قۇرت ئۆڭكۈرى ئۇقۇمىنى ئوتتۇرىغا قويدى. ئۇ ئالەمدە ئوخشاش بولمىغان ئىككى خىل زامان-ماكاننى تۇتاشتۇرىدىغان توننېل مەۋجۇت بولۇشى مۇمكىن دەپ قارىدى. 1935-يىلى ئېينشتىين بىلەن ناسىن روسسېن ئىككىسى بۇ ئۇقۇمغا تۈزىتىش كىرگۈزدى. شۇ سەۋەبتىن قۇرت ئۆڭكۈرى يەنە ئېينشتىين روسسېن كۆۋرۈكى دەپمۇ ئاتىلىدۇ. ئادەتتىكىچە قىلىپ ئېيتقاندا، بىز دەيدىغان قۇرت ئۆڭكۈرى بولسا زامان ۋە ماكان قۇرت ئۆڭكۈرى دېگەن نامنىڭ قىسقارتىپ ئاتىلىشى. ئۇ ئاسمان جىسىملىرىنىڭ ئايلىنىشى ۋە تارتىش كۈچىنىڭ ئورتاق تەسىرىدىن شەكىللەنگەن. تومتاقراق قىلىپ ئېيتقاندا، ئۇ خۇددى سۇ ئاستىدىكى قاينامنىڭ سۇدا كەڭ تارقالغىنىغا ئوخشايدۇ، لېكىن ئۇ يەنە ناھايىتى تېزلا غايىب بولۇشى مۇمكىن. قاينام سۇ يۈزى بىلەن سۇ ئاستىنى تېخىمۇ يېقىنلاشتۇرالايدۇ. قۇرت ئۆڭكۈرى بولسا بىر توننېل ئېچىپ، شۇ ئارقىلىق ئىككى ئوخشاش بولمىغان ماكان-زامان ئارىلىقىنى يېقىنلاشتۇرىدۇ. ئىنسانلارنىڭ قارىشىدا، يورۇقلۇق سۈرئىتى ئىنسانلار ھازىرغىچە بىلگەن ئەڭ تېز سۈرئەت. ئۇ 1 سېكۇنتتا 300 مىڭ كىلومېتىر يۈرەلەيدۇ. ھەرقانداق نەرسە يورۇقلۇق سۈرئىتىگە يېتىشكە ئامالسىز. لېكىن قۇرت ئۆڭكۈرىدە بولسا ئۇچۇش سۈرئىتى دېگەندەك ئۇقۇم مەۋجۇت ئەمەس. قۇرت ئۆڭكۈرى بىلەن يورۇقلۇق سۈرئىتى ئوخشاش بولمىغان ئىككى خىل ھەرىكەت شەكلى. سىز قۇرت ئۆڭكۈرىگە كىرىپ، يەنە بىر بېشىدىن چىققان ۋاقتىڭىزدا، سىز يەر شارىنىڭ تېخى دىنوزاۋر دەۋرىدە تۇرۇۋاتقانلىقىنى بايقىشىڭىز مۇمكىن ياكى ئاللىقاچان 100 مىڭ يورۇقلۇق يىلى ھالقىپ كەتكەن بولۇشىڭىز مۇمكىن. قۇرت ئۆڭكۈرىنىڭ دەل مۇشۇ خىل ئالاھىدە جەلپ قىلىش كۈچى سەۋەبىدىن ئالىملار ئاندىن ئۇنىڭغا نىسبەتەن ئۈزلۈكسىز تەتقىقات ۋە ئىزدىنىش ئېلىپ بارغان ھەمدە كەلگۈسىدە ئۇنىڭغا ھەقىقىي مەنىدە ئېرىشىشنى، ئۇنىڭدىن پايدىلىنىشنى ئۈمىد قىلغان. مانا بۈگۈنگىچە ئالىملار يەنىلا قۇرت ئۆڭكۈرىنىڭ مەۋجۇت بولۇشىدىكى ئىلمىي ئاساسنى ئىسپاتلاپ چىقالمىدى. شۇ سەۋەبتىن ئۇ باشتىن ئاخىرغىچە پەقەت نەزەرىيەدىلا مەۋجۇت بولدى. بىلىشىمىز كېرەككى، ئەينى ۋاقىتتا ئېينشتىين پەرەز قىلغان قارا ئۆڭكۈرمۇ پەقەت نەزەرىيەدىلا مەۋجۇت ئىدى. لېكىن ئىلىم-پەن تەرەققىي قىلىپ 21-ئەسىرگە كەلگەندە، 2014-يىلى 4-ئاينىڭ 10-كۈنى ئىنسانلار ئۇنىڭ ھەقىقىي سۈرىتىگە ئېرىشتى. گەرچە ئىنسانلار چۈشىنەلىگەن ئالەم پەقەت مۇزتاغنىڭ بىر بۇرجىكىدەك بولسىمۇ، لېكىن ئىشىنىشىمىز كېرەككى، ئىنسانلار ئىلىم-پەن سەۋىيەسىنىڭ ئۈزلۈكسىز ئىلگىرىلىشىگە ئەگىشىپ، چوقۇم بىر كۈنى كىشىلەر ئۇنى تاپالايدۇ ھەمدە ئۇنىڭ مەۋجۇتلۇقىنى ئىسپاتلىيالايدۇ. بولدى، بۇ قېتىملىق ساياھەت ئاخىرلاشتى.